بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ۔ باز مردم جستا گوشتے باندا جمعہ روچے و عرفہ ایں۔ باندا جائز ایں مئے واسطہ روچگ ببے چہ جمعہ روچے یا انا؟ چہ نبی صلی اللہ علیہ وسلم حدیثا اتکا کہ جمعہ روچا روچگی منع کتا، جمعہ روچا روچگ بیگ۔ بلے کجام روچگی منع کتا؟ ہما ثوابی نفلاں۔ تو وہدے کہ مردمے ہنچو گوشتے من نفل روچگ باں، مخصص کنتے جمعہ روچا گوشتے من روچگ باں، انا ای جائز نہیں۔ بلے مثال ہنی عرفہ باندا جمعہ روچیں یا کہ دہمی روچ عاشورہ جمعہ روچا بکپی، اے ڈولا جائز ایں۔ چیا تو مخصص جمعہ روچ نہ کتا، بلے عرفہ وت جمعہ روچا بیت، گڑا جائز ایں تو روچگ بہ بی۔ و ہمے ڈولا اگاں عاشورہ مہجو گوشتگا جمعہ روچا بی، جائز ایں مردم واسطہ روچگ بہ بی۔ ہمے نبی صلی اللہ علیہ وسلم حدیثا اتکا گوشتے، افضل الصیام صیام داؤد علیہ السلام کان یصوم یوما ویفطر یوما۔ گوشتے افضل ترین روچگی داؤد علیہ السلام، نبی داؤد علیہ السلام گوشتے آ روچے روچگ بیتا، روچے انا، زا روچے روچگ بیتا، روچے شم۔ اگاں تو بچارے اے حدیثا، اشیا چی زانگ بی، اگاں روچے روچگ بی، روچے یلو کا، روچے روچگ بی، روچے شم، گڑا لازم جمعہ روچ کپی۔ جائز ایں جمعہ روچا اے ڈولا روچگ بیگ۔ ہاو، تو مخصص تو گوشے ما ثوابی روچگا جمعہ روچا کنا، اے ڈول جائز نہیں۔ و باندا عرفہ روچے، و عرفہ عظیم روچے۔ آئی روچگی نبی صلی اللہ علیہ وسلم حدیثا اتکا گوشتے، یکفر اللہ السنة التي قبله والسنة التي بعده۔ گوشتے اللہ سبحانہ و تعالی 2 سال گناہاں بخشی وہدے کہ تو عرفہ روچا روچگ ببے، گوستگیں سالے و دیمے سالے۔ و باز مردم جست کن گوشتے چی عبادت ما بکناں عرفہ روچا؟ اولی ہنچو ما گوشتگا ہمشی روچگی، باندا روچگ ببے۔ دومی دعائے لوٹگ، ہمینچو تو دعا لوٹ کنے بلوٹ، وتی واسطہ، وتی مات پتان واسطہ، وتی ذریت واسطہ، وتی ملک واسطہ، مسلمانان واسطہ، دنیا واسطہ، ہرچی کہ دنیا ترا تمنا ہستا، خواہشات ہستا، آخرت واسطہ وتی دعا بلوٹ۔ باندا دعائے قبول روچے۔ اولی ہبر ہمشی تو روچگے، روچگی مردمے دعا قبول بی۔ دومی چیز باندا جمعہ ایں، و جمعہ آخری ساعتا، آخری گھنٹہ روچ دعا قبول بی۔ و پدا عرفہ روچے، عرفہ روچ دعا درستان چی افضل ترین دعا ایں۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، خیر الدعاء دعاء یوم عرفہ۔ گوشتے افضل ترین و خیر ترین دعا عرفہ روچ دعا ایں۔ گڑا ہمینچو دعا لوٹت کنے بلوٹ۔ و سیمی چیز ذکر، باز اللہ ذکرا بکا۔ ہمیں حدیث نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، خیر الدعاء دعاء یوم عرفہ وخیر ما قلت انا والنبیون من قبلی لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک ولہ الحمد وهو علی کل شیء قدیر۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے افضل ترین ذکر من و پیسرگیں پیغمبران گوشتا ہمیشی۔ اے ذکرا گڑا باندا تئی زبان موشتی چا اے ذکرا، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک ولہ الحمد وهو علی کل شیء قدیر۔ ہمینچو اے ذکرا تو کت کنے، گوشت کنے، بگو۔ و ہمیں ڈولا صدقہ دیگ، باندا تیگے روچا صدقہ بدے، توری کمیں صدقہ، ہمینچو تئی گنجائش ایں، غریبی سبارکی دا، اگہ گنجائش بی یکیا تو مددی کو، وتی دست چہار دا غریبی واسطہ، باندا تیگیں روچا دنیای درستیں کاراں یلو بکنے، باندا وتارا فارغ بکنے اللہ عبادت واسطہ اے عظیمیں روچا۔ ما اللہ سبحانہ و تعالی دعا کنا کہ مئے شمئے عملاں قبول بکا و مارا شمارا توفیق بدنتے نیکیں و صالحیں عبادت۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔